تحقیقاران اداروں کی بنجائی وزیر سرفراز بگٹی گشتہ کہ 1 نومبر پر در قانونی درچہ جہمندے در ملکیانی سرا ہچ وڑے سمجھوتا کنگ نبی در قانونی درچہ جہمندے در ملکی 50,000 کلدارہ گیش نقدی زر بورٹ نہ کنا در قانونی جہمندے بابتا پلان جوڑ کنگ ہوتا بلوچستان تحقیقارانی اداروں کی وزیر زبیر جمالی گشتہ کہ 14,000 افغان پناہ گیر رضاکارانی درچہ چمن راہا واتر شدگاں 1 نومبر پر در قانونی جہمندانی علاق کریک ڈاؤن کنگ بھی جیو فیسلنگ وسیلے پر جار عمل بنداد کنگ بھی نئے بلوچستان پیسری کی صوبائی وزیراں حوال دیگران خلاف پٹو پول بنا کتا اشانی تہا پیسرے کی صوبائی عبدالغفور لہڑی و حاجی محمد خان لہڑی ہم ہواراں محکمہ ایکسائز و ٹیکسیشن ڈپارٹمنٹ اچھا تفصیلات طلب کنگ بیتا بنشو نردا نئے بلوچستان پیسری کی صوبائی وزیران خلاف پٹو پول برجائیں سبی ادا ہرنائی ریلوے لائن ابدا سالہ پل فعال کنگ بیتا پاکستان فوج چیر دستیا سبی او آئی کشکر دمگاں ریلوے ٹریک بحالی واسطہ گام گی زورگ بیتا زانب بی بی سبی اگو ہم رنچی دمگاں ریلوے ٹریکس ابدا سالہ پیسر ناشر کاراں تباہ کتا کوئٹہ میڈیا سرا بندش خلافا کوئٹہ پریس کلب دیما احوالکاران زہرشانی کنو کی احوالکاراں گشتہ کہ ڈپٹی کمشنر کوئٹہ ریموٹ کنٹرول ذریعے میڈیا چلائنگ لوٹی میڈیا سرا بندش ہچوڑا قبول کنگ نبی دری کارانی کارگی سے ربالکار ممتاز زہرا بلوچ گشگین کے در قانونی افغان پناہ گیرانی واتری فیصلہ سیکیورٹی واسطہ کتا در قانونی افغان پناہ گیرانی واتر کنگے فیصلہ سرا افغانستان اداروں کی سرکار بھیسے زورگ بیتا یہ پالیسی یوکا افغان شہریانی واسطہ نہیں درستی در ملکیانی واسطہ ہیں یہ بعد نزدیک ٹائر اتراک کے بعد کار گاڑی چپی بیتا چریشی آسر یک مردوں میں بیران تھانہ مولا داد دمگ چنڈ شاہ کے دمگا تیز رو کی گاڑی چپی چریشی صبا آصف جھکرانی نامی مردوں میں ہما دمانہ بیران لاش ہجدری کاروائی واسطہ سول اسپتال برگوتا الیکشن کمیشن پی ٹی آئی چیئرمین لاپا کیس گوش دارگدان 9 نومبر معطل داشتہ پی ٹی آئی چیئرمین عبدہ چا دور کنگے کیس الیکشن کمیشن گوش دارگ بیتا چیف الیکشن کمشنر سلطان سکندر راجہ سروکیا پنچ باس کی بینچا کیس گوش داشتہ پاکستان پیپلز پارٹی رہشون پیسری کے سندھ سر وزیر مراد علی شاہ گشتہ کے اگاں اداروں کی سرکار دراج کش کنگ بی گوڑا جیڑا ودی باں تیوگی ملکہ کی چنکاری یکی روچا بباں الیکشن کمیشن حلقہ بندیاں نے سرجمبو حکپت کی چنکاریاں نے جارہ بجاں پاکستان مسلم لیگ نون رہشون پیسری کی خزانے کے وزیر اسحاق ڈار گشگین کے مہچ وڑیں ڈیل نبوتا نواز شریف اقتدار آحکبت بیانیہ مفاہمت سرا کارکاں نواز شریف گشتہ کے آبیر گیری سیاست نکاں آیو کے وحدہ نواز شریف کو زرداریہ گند ننکاں میں ذاتی واحشی کے درست سیاسی گلانی ہوریا سرکار جوڑ کنگ بھی کراچی دمک سہراب گوٹا ڈونگانی گرگے کوشش کنو کی شہریانی سرا تیر گواری یک مردوں میں بیران ایس ایس پی ایسٹ عرفان قادر گشگین کے سیر ڈونگ واردات کنگا بیتگاں کش گورے مردمہ آ گرگ لوٹ تک ڈونگانی تیر گواری یک مردوں میں بیران بتا سورابا کراچی کوئٹہ مزندہ کے سرا آروسیانی منی ویگنی ویلے آمات چریشی سبا 2 چوکا ہوار 11 مردم سک ٹپی بیتا ٹپیانی تہا چوکو زال بول ہم ہواراں ٹپی ڈی ایچ کیو سورابا سرکنک بیتگاں پولیس ردا آروسی اچھا گدرہ کھزدارہ روگا بیتگاں
ٹھٹے سجاول روڈا دمدمو اسٹاپ نزدیکا دو گاڑیاں نیاما ڈک ورگے سبا یک جنکو کا ہوار دو مردم بیران 20 مردم ٹپی یعنی تہا چوکو زال بل ہم ہوارا ٹپی سول اسپتال ٹھٹے اثر کنک بیتگاں 4 ٹپی یعنی جاور لگے گی. ڈیرہ اسماعیل خانہ پولیس اگو 2 نیمگی تیرگواریہ 2 ناشرکار کشک بوتا 2 نیمگی تیرگواریہ یک ناشرکاری ٹپی پولیس ردہ ناشرکارانی مطلوب ناشرکارانی لڑا ہوار بتگ ناشرکار سیکیورٹی فورسز سرا ارشو دیگا مقدمہ ہم مطلوب بتگاں. سپریم کورٹ فیض آباد ننداک دو برچاری کیس گوشدار کے واسطہ مقرر کتا رجسٹرار سپریم کورٹ نیم گئی بابتا اٹارنی جنرل ہوار درستی فریق نوٹس داتگاں. اشیاء درچہ چیف جسٹس سروتیا جور کتگی سے باز کی بینچ 1 نومبر فیض آباد نندا کے دو برچاری کیس گوشداری. ادارتی مزن وزیر انوار الحق کا کڑا گفت پاکستان چین سپی جیانگ زیڈ ونگ گندونن کتا گندونن بازی بن گپانی سرا گپتران بتا. مزن وزیر گشتہ کے چین بیلٹ اینڈ روڈ انیشیٹو دمگ وشالی اور دیمرو زامنے. کلات رات دکتری پولٹری فارم جیڑہانی گنجل جوڑ بتا پولٹری فارم جوڑ کنک بیتا بلے اشے نیم گا ہچ وڑے دل گوش دیا بوگا نہیں 4 دیوالی نبوگے سبا ہچ چیز محفوظ نیا ماڑی پرشت پروشا دری گو دروازگ ہم پرشت پروشا. محکمہ BDA ملازمانی زہرشانی علامتی شد ہڑتال گوستگی 5 روچہ چا بڑھ جاہیں زہرشانی کنو کے BDA کارگ سے دیما زہرشانی کن گیا ملازمانی گوشگیں کہ گوستگی 14 سالہ کار کن گئیں اگام آئے پگارا نجیڑا گیشو دیوال کنک عمارہ مستقل کنک نبی زہرشانی بڑھ جاوی. صحبت پورا میونسپل کمیٹی چیف آفیسر و چیئرمین نادر ویشے سبا شہر گندو گسرانی آکوٹی بدل بیتا درستے دما گندران کچرا کپتگاں گندو گسرانی بدی بو شنگ چڑچے سبا جتائی نادرہ یعنی شنگ بوہگے گمانے. ترک صدر رجب طیب اردوان گوشگیں کہ حماس ناشرکار گلی نئی آجوئی لوٹو کی یکطولی آوتی سرڈگار رکھی نگے واسطہ جنگیاں اسرائیل ترکی جوان ارادہانی ناجائز فائدہ چسکو تک پوشکنو اسرائیل تر و تابہ نکنی اسرائیل ریاست ہمارا ہچ جیڑا نیست.